نەزمىي مۇقەددىمە. ئۇ قۇدرەتلىك بىرلا خۇدا ھەممىدىن ئىلگىرىدۇر. بارلىق شۈكۈر مەدھىيىلەر ئۇنىڭغىلا مەنسۇپتۇر. ئۇ ئۇلۇغلۇق ئىگىسى، قادىر ۋە زۇلجالال، ياراتقان، تۆرەلدۈرگەن، قادىر ۋە كامىلدۇر. يەر، كۆك بىلەن خالايىقنىڭ ئىگىسى، يەنى ھەممە ئۈچۈن رىزىقنىمۇ تەييارلىدى، كۈلۈپ تۇرۇپ يېگىن. خۇدا ھەممىگە ھېسابسىز رىزىق بەرگۈچىدۇر، ھەممىنى يېگۈزىدۇ، لېكىن ئۆزى يېمەيدۇ. ھەممە جانلىقلارنى ھەرگىز ئاچ قويمايدۇ، ئىلكىدىكى ھەممىنى يېگۈزىدۇ، ئىچكۈزىدۇ. ئۇ قانداق خالىغان بولسا، ھەممە نەرسە شۇنداق بولدى. كىمنى خالىسا، شۇنى ئۇلۇغ قىلىدۇ. ئاللاھ تاللىغان پەيغەمبەرگە مەدھىيە ۋە سالام بولسۇن. يەنە ھەمراھلىرىغا داۋاملىق سالام، ئېھتىرام بولسۇن. مۇھەممەد ئەلەيھىسسالام خالايىقنىڭ باشچىسى. ئۇ ھەممە كىشىلەرنىڭ كۆز ۋە قېشى. يەنە بۇ بەك ئەزىز بىر كىتابتۇر. بىلگەنلەر ئۈچۈن بىلىم دېڭىزىدۇر. بۇ قىممەتلىك بىلىملەر بىلەن بېزەلگەن. شۇنداق ئىكەن، شۈكۈر قىل، قانائەت تىلە. كىتابنىڭ ھەممە يېرىگە دانىشمەنلەر سۆزلىرىنىڭ پارچىسى ئۇنچىدەك تەپتەكشى تىزىلغان. شەرق پادىشاھى ماچىنلا بېگى، دۇنيادىكى بىلىملىك، ئىدراكلىق ياخشىلار، بارلىقى بۇ كىتابنى قولىغا ئېلىپ ئۆزلەشتۈرگەن، خەزىنە ئىچىدە ساقلاپ ئاسرىغان. بىرىدىن بىرىگە مىراس بوپ قالغان، ئۆزى تۇتۇپ باشقىلارغا بەرمىگەن. بۇ كىتاب پايدىلىقتۇركى، ھېچ زىيىنى يوق. كۆپلىگەن تۈركلەر بۇنىڭ مەنىسىنى چۈشەنمەيدۇ. بۇ كىتابنى چۈشەنگەنلەرلا مەزمۇنىنى بىلەلەيدۇ. ئوقۇغان، يازغان، يەنى ساۋاتلىق بولسىلا چۈشىنەلەيدۇ. بۇ كىتابنىڭ سۆزلىرى قول ۋە كۆز بولۇپ يول كۆرسىتىدۇ، ئىككىلا دۇنيادا ئىشنى ئوڭشايدۇ. ماچىن ۋە چىن ھەكىملىرىنىڭ ھەممىسى بىردەك بۇ كىتابنى ياخشى دېيىشتى. ھەممە تۈرك، چىن ۋە شەرق ئەللىرىدە دۇنيادا بۇنىڭدەك باشقا بىر كىتاب يوق. كىتاب قەدرىنىمۇ بىلىملىك بىلىدۇ. ئىدراكسىز كىشىدىن، يەنى نادانلىقتىن باشقا نېمە كېلىدۇ؟ كىتابنى كۆرگەنلا ئادەمگە بەرمىگۈلۈك. ئەگەر دوستۇڭ بولسىمۇ ئىشەنمىگۈلۈك. چۈنكى بىلىمسىزلەر بۇنىڭ قەدرىنى بىلمەيدۇ. ئىدراكلىقلار ئوقۇپ ئۇنى ئاسرايدۇ. مۇئەللىپ ئۇنى بۇغراخان زامانىدا خان تىلى بىلەن بايان قىلغاندۇر. بۇنداق كىتابنى ئاۋۋال كىم بايان قىلغان؟ بۇندىن كېيىنمۇ كىم بۇنچىلىك ئۇز بايان قىلالىسۇن؟ قېنى كىم بولمىسۇن مۇشۇنداق يازالامدۇ؟ يازالىغىنى بار بولسا، ئۇنى ماختايمەن. ھەر قايسى شەھەر، كەنت، ئوردا سارايدا كىتابنى باشقىچە ئات بىلەن ئاتىدى. ھەر بىر ئەلنىڭ دانا ھەكىملىرى شۇ ئەلنىڭ يوسۇنى بويىچە ئات قويدى. چىنلىقلار شاھلار ئەدەپ قائىدىسى دېيىشتى. ماچىنلىقلار مەملىكەت سىردىشى دەپ ئاتىدى. مەشرىق ئېلىدىكى ئۇلۇغلار بۇ كىتابنى ئەمىرلەر زىننىتى دەپ توغرا ئاتىدى. ئىرانلىقلار بۇنى شاھنامە دەيدۇ. تۇرانلىقلار قۇتادغۇ بىلىك دەپ چۈشىنىدۇ. كۆرگىنكى، ھەر قايسى ئەللەر ئوخشىمىغان تىللاردىكى تۈرلۈك سۆزلەر ئارقىلىق ئۇنىڭغا ھەر خىل ناملارنى بەردى. يەنە بۇ كىتابقا ئات قويغان ئۇلۇغ ۋە ياخشى بەندىسىنى خۇدا كەچۈرسۇن. ئەي بۇ كىتابنى قوبۇل قىلغۇچى! بۇ تۈركلەر تىلىدا يېزىلغىنىغا ئەجەبلەنگۈچى! قارا، بۇ كىتاب ھەممىگە يارايدۇ. شاھلار ئۈچۈن ئەل-يۇرتنى ئۇزۇن باشقۇرۇشقا پايدىلىق. مەملىكەتنى ئىدارە قىلغۇچى كىملەر بولۇشىنى، ئۇنىڭغا نېمە قىلىش كېرەكلىكىنى ھەكىملەر سۆزلىگەن. شاھنىڭ قوغدىلىشى ۋە بۇنىڭغا كېرەكلىك ۋاسىتىلەر، مەملىكەت تۈزۈشنىڭ تەرتىپ شەرتلىرى، مەملىكەتنىڭ خاراب بولۇشى، تۇراقلىقلىقى نېمىدىن ياكى مەملىكەتنىڭ يىقىلىشى، داۋاملىق تۇرۇشى ۋە باشقىلار. يەنە چېرىك ئەسكەر قوشۇنلارنىڭ قانداق توپلىنىشى، يەر ۋە يول تېپىشى، بۇلارنىڭ تەرتىپىمۇ كىتابتا ئوچۇق تاللاپ ئايرىم-ئايرىم كۆرسىتىپ بېرىلگەن. يەنە مەملىكەتنى مەھكەم تۇتقۇچى كىشىنىڭ ياراملىق ئەرلەرگە ئىش تاپشۇرغانلىقى كۆرسىتىلگەن. ئىدراكلىق، لايىق بىرى لازىمكى، چىراغقا ئاي نۇرىنى بېغىشلىغاندەك بولسۇن. خەلقنىڭ شاھلاردا ھەققى بار. شاھنىڭمۇ خەلقتىكى ھەققى راۋادۇر. يەنە پۇقرالار ئۇنىڭغا رىئايە قىلسۇن. شاھمۇ پۇقرانىڭ جان-تېنىنى ئاسرىسۇن. قايسى بىر شاھ ئۇرۇش قىلىدىكەن، جەڭ پەيتىدە لەشكەرلەرنى قانداق تۈزۈشنى، دۈشمەن چېرىكلىرىنى قىرىش ئۈچۈن قانداق ھىيلە ئىشلىتىش لازىملىقى سۆزلىنىدۇ. شاھ قانداق تەدبىرلەر قوللىنىشى، ئۆزىنىمۇ، خەلقنىمۇ توغرا يولغا سېلىشى كېرەكلىكى سۆزلىنىدۇ. بۇ يېڭىلىق شاھنى خەلق سۆيىدۇ. ئۆزگىلەرمۇ يۈزىنى كۆرەي دەپ ئالدىرايدۇ. ئۆز ئامەتلىك دەپ بىلىپ خىزمەتكە بەزىلەرنى يېقىنلاشتۇرغۇلۇق، بەزىلەرنى يىراقلاشتۇرغۇلۇق. بىرمۇنچىلارنى پۇختىلىق بىلەن يېقىن تۇتۇش، بەزىلەرنى ئەسقاتمايدۇ، يامان دەپ يىراقلاشتۇرۇش كېرەك. يەنە بىرى، باش كېسىش ئۈچۈن سىياسەت ئىشلىتىش، ئىككىنچىدىن، كۆڭۈل ئېلىش ئۈچۈن پاراسەت ئىشلىتىش كېرەك. پاراسەتلىك، بىلىملىك، باتۇر، شىر يۈرەك بولۇش، خەزىنىنى تولدۇرۇش ۋە ئۇنى لايىقىدا تارقىتىش كېرەك. پۇقرالارغا نىسبەتەن ناھايىتى سەۋرچان بولسا، ھەممە ئىشتا راھەت تاپىدۇ. بىر قانچە سۆزنى ساڭا ۋەسىيەت سۈپىتىدە قالدۇرسام، ئۇنتۇما، ماڭا دۇئا قىل. نەزەر سال، بۇ كىتابنى تۈزگەن كىشى ماھىر ئەر، كىشىلەرنىڭ سەرى ئىكەن. ئۇ تۈرلۈك پەزىلەت ۋە پاراسەت بىلەن بېزەلگەن ۋە خۇشال ئۆتكەن ئىكەن. ئۇ توغرىلىقى، ھۆرمىتى ۋە خۇداگويلۇقى سەۋەبىدىن تەقۋادار، بىلىملىك، پاك بولۇپ ئۆتتى. ئۇنىڭ ياشىغان ماكانى قۇز ئوردۇ ئېلى. ئۇنىڭ تەختى ياخشى نەسەبتىن، سۆزگىمۇ ماھىر ئىدى. ئۇ تۇغۇلغان ئېلىدىن چىقىپ كېتىپ، بۇ كىتابنى تۈزۈپ تۈگەللىدى. ھەممىسىنى يېزىپ تۈگىتىپ، بىر تەرتىپكە سېلىپ، قەشقەر ئېلىدە تاماملىدى. ئۇنى شاھنىڭ ئالدىدا ئوقۇپ بەردى. خانلار خانى تابغاچ قارا بۇغراخان ئۇنى كۆپ قەدىرلەپ، مۇكاپات بېرىپ، قەلەم ھەققى ۋە ئەقىل-پاراسىتى ئۈچۈن ھۆرمەتلىدى. ئۇنىڭغا خاس ھاجىپ نامىنى تەقدىم قىلىپ، ئۇنى ئۆزىگە تېخىمۇ يېقىنلاشتۇردى. قارا، بۇ مەنىلىك ئىش ئۈچۈن ھۆرمەتلەپ، ئۇنى يۈسۈپ خاس ھاجىپ دەپ توغرا ئاتىدى. يەنە بۇ كىتابنى بايان قىلغاندا تۆت ئۇلۇغ نەرسە ئاساس قىلىنغان. بىرى توغرىلىق ئاساسىدىكى ئادالەتتۇر. ئىككىنچىسى دەۋلەت، بەخت، ئىقبالدۇر. ئۈچىنچىسى ئۇلۇغلۇق بىلەن ئەقىلدۇر. تۆتىنچىسى قانائەت بىلەن سالامەتلىكتۇر. بۇنىڭ ھەر بىرى ئۈچۈن باشقىچە نام بەرگەندۇر ۋە شۇ نام بىلەن ئاخىرغىچە بايان قىلغاندۇر. ئادالەتنى كۈن تۇغدى ئەلىگ دەپ ئاتاپ، ئۇنى شاھلىق ئورنىغا قويىدۇ. دەۋلەت توغرىدىن توغرا ئاي تولدى دەپ ئاتىلىدۇ ۋە ئۇنى ۋەزىرلىك ئورنىغا قويىدۇ. ئۇ ئەقىلنى ئۆگدۈلمىش دەپ ئاتايدۇ ۋە ۋەزىرنىڭ ئوغلى دەپ ئېيتىدۇ. قانائەتكە ئودغۇرمىش نامىنى بېرىدۇ. بۇنىمۇ ۋەزىرنىڭ يېقىنى دەيدۇ. قارا، بۇنىڭ ھېكمىتى تۆت نەرسە ئۈستىدىدۇركى، ئۇلارنى تەرتىپ بىلەن يېزىپ كىتابنى تاماملايدۇ. ئەرەبچە، تاجىكچە كىتابلار كۆپ. بىزنىڭ تىلىمىزدە بۇ يېگانە ھېكمەتتۇر. بۇ كىتابنىڭ ھۆرمىتىنى بىلىملىك كىشىلەرلا بىلىدۇ. بىلىمنىڭ قىممىتىنى ئەقىللىق كىشىلەرلا چۈشىنىدۇ. ساڭا بۇ تۈركچە قوشاقلارنى تۈزۈپ بەردىم. ئوقۇغاندا ئۇنتۇما، ماڭا دۇئا قىل. دۇنيادىن ئۆتۈپ كېتىمەن، سۆزۈمنى ئۆزۈڭ ئاڭلا. كۆپ ئىبرەت ئال ۋە كۆزۈڭنى ئاچ. ئىلاھا، سەن يەككە يېگانىسەن، ھەممىمىزنى كەچۈرگىن. ھەممە مۇئمىنلەرگە دىدارىڭنى نېسىپ قىل.